دروت و درہبات، شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی منی دیما انت یک نبشتانکے، رودرتکی و روبرکتی لبزانک ءِ چار و تپاس۔ نبشتہ کار انت واحد بزدار۔ دستیابیں ڈس و شاہدیانی ردا بلوچی نبشتانکی صورت ءَ کمے دیر ءَ نبیسگ بوتگ۔ اے درگت ءَ اولی بلوچی دزنبشتی کتاب واجہ اوتمان کلمتی ئیگ انت کہ گمان ءَ اے ماں 1763 سن عیسوی ءَ نبیسگ بوتگ۔ و چریشی ءَ ابید دومی کتاب واجہ کمالان گچکی ءِ کتاب لبز بلوچی انت کہ اے ماں 1872 سن عیسوی ءَ نبشتہ کنگ بوتگ۔ چرے کتاباں ابید لہتے دگہ بلوچی دزنبشتی کتاب ہم لندن ءِ برٹش لائبریری ءَ گون انت، بلے تنیگت ءَ اشانی پد جنگ نہ بوتگ و نیکہ اے دیم ءَ آرگ بوتگ انت۔ اولی برا بلوچی دزنبشتی کتابانی باروا سوج دیوکیں واجکار ایوز بلر انت کہ آئی ءَ ماں بلوچستان ڈسٹرکٹ گزٹیئر ءِ تہا دزنبشتی کتابانی باروا سوج داتگ۔ اے واجکار ماں 1882 و 1884 ءَ مکران و جھالاوان ءِ تر و تاب ءَ اتکگ ات۔ چوکہ پیسرا گوشگ بوتگ کہ بلوچی نبشتانکی صورت ءَ کمے دیر ءَ نبیسگ بوتگ، بلے راستی ایش انت کہ کلاسیکی لبزانک ءِ اعتبار ءَ بلوچی بلاہیں سیر و آسراتیں زبانے، بلے سرجمیں صورت ءَ ہمے لبزانک مچ آرگ و دیم آرگ نہ بوتگ و بازیں کوہنیں شعر و دستانک، گیدی کسہ، بتل و چاچ وہد ءِ مجانی ارجان بوتگ انت۔ بلوچی سرزبانی بزاں اورل لٹریچر ماں نبشتانکی دروشم ءَ آرگ و چاپ کنگ ءِ اولی جہد ہما وہداں بنا بوتگ، وہدے کہ پرنگیاں بلوچ ڈیھ ءِ سرا وتی قبضہ گیری ءَ را مہکم کتگ۔ آیاں بلوچی راجی تب و چاڑ ءِ زانگ و پہمگ و بلوچی زبان ءَ را ہیل کنگ ءِ درگت ءَ اولی برا بلوچی زبان و لبزانک ءِ نیمگ ءَ وتی دلگوش گور داتگ انت۔ اگاں تاریخی صورت ءَ چارگ بیت، گڑا انگریزاں فارورڈ پالیسی ءِ ردا ماں اوگانستان ءَ پدا تاں سوویت یونین ءِ دیم دارگ ءِ ہاترا بلوچستان ءِ سرا قبضہ کنگ و اے جاگہ ءَ را وتی اردی ہنکین جوڑ کنگ ءِ شور کت۔ گڑا آہاں اول ءَ ڈیرہ غازی خان ءِ سرا وتی سیاسی و اردی بالادستی مہکم کت۔ سیاسی و اردی بالادستی ءَ رند آہاں بلوچی زبان ءِ دربرگ ءَ گوں ہوار بلوچی لبزانک ءِ تپاسگ و مچ کنگ ءِ کار ہم بنا کت۔ پمیشکا پرنگی کارندہ و واجکاراں اول ءَ چہ ڈیرہ غازی خان، راجن پور، مری بگٹی، مزاری و سیوی ءِ ہلکہاں بلوچی لبزانک ءِ مچ کنگ ءِ کار بنا کت۔ چرے سوب ءَ آیاں نہ ایوک ءَ رودرتکی بلوچی لبزانک ءِ بلاہیں گنجے مچ کت و چاپ کت، بلکیں آیاں رودرتکی بلوچی زبان ءِ بن رہبند و لبز بلد ہم رد و بند داتگ انت۔ اول سرا آر لیچ ءَ ماں 1838 ءَ بلوچی زبان ءِ باروا Grammar of the Balochi Language, Journal of the Royal Asiatic Society Bengal ءَ چاپ کتگ۔ لیچ ءَ وتی دومی کتاب Sketch of the Balochi Language ماں 1840 ءَ چاپ کتگ۔ ایشی ءِ تہا لہتے کوہنیں شعر ہم داتگ انت۔ واجہ لیچ بندر ءَ جہانگولے ات و آئی ءَ را اولی برا بلوچی زبان و لبزانک ءِ بابت ءَ پٹ و پول کتگ۔ چہ لیچ ءَ رند سر آر برٹن ءَ وتی کتاب سندھ ریوائزڈ ءِ تہا بلوچی ءِ سئے شعر داتگ انت، بلے اے درگت ءَ مستریں و بستار کرزیں کار واجہ لانگ ورتھ ڈیمز ئیگ انت کہ آئی ءَ 1875 ءَ بگر داں 1881 ءِ نیامجی وہداں بلوچی زبان و لبزانک ءِ سرا کار کنگ ءَ گوں ہوار بلوچ راجدپتر ءِ باروا ہم کار کتگ۔ بلوچ نسلی تاریخ ءِ بابت ءَ آئی ءِ کتاب دی بلوچ ریس ماں 1904 ءَ چاپ بوت۔ بلوچی زبان و لبزانک ءِ جہت ءَ آئی ءِ کتاب Sketch of the Northern Balochi Language ماں 1881 ءَ و A Text Book of the Balochi Language ماں 1891 و Popular Poetry of the Balochis 1907 انت کہ ایشی ءِ تہا کوہنیں بلوچی شاعری ءِ بلاہیں مڈی مان انت۔ ڈیمز ءَ اے بازیں شعر بگا لاشاری، ابراہیم شمبانی، خدابخش مری، بگا ڈوم، پنجو بنگلانی، جیوہ کرد و اے دگہ لاشاری و گوریچانی مہلوک ء دپ زبانی ریکارڈ کتگ انت۔ بلے اے درگت ء زیاتیں کمک واجہ غلام محمد بالاچانی ء کتگ ات و آئی ء بازیں شعر ڈیمزار ء داتگ انت۔ واجہ لانگ ورتھ ڈیمز ء چہ ابید واجہ ٹی جے ایل میئر ء ہم بازیں شعر جم کتگ انت۔ بلے آئی ء مستریں جہد بلوچی لبز بلد انت کہ آئی ء وتی لبز بلد ماں 1909 ء انگلش بلوچی ڈکشنری ء نام ء چہ فورٹ منرو ء چاپ و شنگ کتگ ات۔ وہدے کہ چریشی ء ابید اول سرا یو این ء بلوچی رجانک ہم ماں 1899 ء واجہ ٹی ایل میئر ء کتگ ات۔ و رندا ماں 1917 ء بائبل سوسائٹی پنجاب ء یو این ء بلوچی رجانک کتگ ات۔ چریشاں ابید واجہ جی ڈبلیو گلبرسٹن ء کار ہم لک ستا کرز انت۔ واجہ گلبرسٹن ء ماں 1923 ء The Balochi Language, A Grammar and Manual نامیں کتابے واجہ گنو خان ادیانی ء مدد و کمک ء شنگ کتگ ات۔ بلے واجہ ء بستار کرزیں کار انگلش بلوچی کولوکویل ڈکشنری انت کہ اے لبز بلد ماں واجہ ء چہ گنو خان ادیانی ء مدد و کمک ء 1925 ء دو جلدانی تہا چاپ و شنگ کتگ ات۔ ماں رودرتکی بلوچی ء گیدی کسہانی جم کنگ ء درگت ء اولی جہد واجہ اے آر لیوز ئیگ انت کہ آئی ء ماں 1885 ء بلوچی اسٹوریز نام ء وتی کتاب چہ الہ آباد مشن پریس ء چاپ کتگ ات۔ اے آر لیوز بنکی صورت ء عیسائی ملا و میائی ات۔ بلوچی کسہانی جم کنگ ء ابید ماں 1884 ء انجیل بلوچی رجانکی ہم آئی ء کتگ ات۔ چوناہا عیسائی مذہب ء شنگ و تالان کاری ء درگت ء ماں بلوچی ء انجیل ء اولی رجانک ماں 1818 ء کنگ بوتگ۔ وہدے کہ دومی نیمگ ء روبرکتی بلوچی لبزانک ء درگت ء اولی پٹ و پولکار واجہ ای ڈبلیو مارسٹن انت کہ آئی ء ماں 1877 ء بلوچی زبان ء بن رہبند ء باروا مکرانی بلوچی گرامر اینڈ ویکیبلری نامیں کتابے چاپ کتگ و رندا واجہ میجر ای موکلر ء ماں 1877 ء Grammar of the Balochi Language چہ Journal of the Royal Asiatic Society Bombay ء چاپ کتگ ات۔ چریشی ء ابید مچکائی حوالگاں ماں 1874 ء گلیڈسٹون ء کتاب بلوچی ہینڈ بک واجہ ولیم گائیگر ء 1830 سن عیسوی ء ایٹمولوجیز ڈس بلوچی ماں 921 ء واجہ گریئرسن ء لنگوسٹک سروے آف انڈیا و ماں 932 ء واجہ مورگنسٹرین ء وتی کتاب Report on Linguistic Mission to North India ء تہا بلوچی زبان ء بابت ء گپ و تران کتگ ات۔ چریشی ابید واجہ مورگن اسٹرائن ء ماں 947 ء بلوچی لینگویج ء نام ء کتابے ہم چاپ کتگ ات۔ رودرتکی بلوچی ء نسبت ء ماں روبرکتی بلوچی ء لبزانک ء مچ کنگ و نزارگ ء جہت ء الکاپیں وڑے ء کار کنگ نہ بوتگ و اے درگت ء زیاتیں کار بلوچی زبان و ایشی ء بن رہبند ء باروا کنگ بوتگ۔ پرے سوب ء روبرکتی بلوچی زبان ء تہا استیں لبزانک وہد ء گوزگ ء گوں تاریخ ء دنز و مجانی ارجان بوتگ۔ آ وہدیگیں روبرکتی بلوچی لبزانک ء باروا لانگ ورتھ ڈیمز وتی کتاب Popular Poetry of the Balochis ء تہا نبشتہ کنت۔ It will be noticed that the whole body of poem given in this volume belongs to the northern variety on the Balochi languages. I have not been able to discover my poem in Makrani Balochi. They must exist among the tribes of Makran and Persian Balochistan, and it may be hoped that some official or traveler who has access to those regions will take the trouble to record some of them before they are lost. دومی دور۔ چاکری وہد ء نوبتانی ہلاسی ء پد کساس ء یک کرنے ء دراج کشیں تاریخ ء ہاموشی و تہارونکی ء رند، وہدے کہ ہبدہمی کرن ء دومی دہک ء میر احمد کمبرانی ء سروکی ء ماں بلوچستان ء یک دگہ بلوچ راجی بنجاہ اڑ دئیگ بوتگ ءُ پدا بلوچانی ہمے بنجاہ ءَ ماں تیوگیں بلوچستان ءِ سرا وتی سیاسی بالادستی برجاہ کت ءُ آؤکیں وہداں ہمے کہول ءِ تہا بلوچانی نامداریں سروک میر نصیر خان نوری دیما اتک کہ آئی ءَ شنگ ءُ شانگیں بلوچ تمن ءَ را چت ءُ یکجاہ کت ءُ بلوچانی یک مہر ءُ مہکمیں حکومتے ٹاہینت۔ میر نصیر خان نوری ءِ وہد ءُ نوبتاں رودرتکی بلوچی لبزانک ءِ پڑ ءَ جام درک یک مزنیں شاعرے ءِ بستار ءَ دیما ات۔ وہدے کہ دومی نیمگ ءَ کساس 40 سال ءَ پد ماں روبرکتی بلوچی لبزانک ءِ پڑ ءَ ملا فاضل، ملا بوہیر، ملا بہادر مراستانی، نور محمد بمپشتی، ملا عبدالنبی، ملا بہرام، ملا عزت پنجگوری، ملا قاسم ءُ ایندگہ بازیں نامداریں شاعر ءُ ازمکار دیما آتکگ انت۔ بلے اے المی نہ انت کہ جام درک ءِ وہد ءَ یا چریشی ءَ پیسر ماں روبرکتی بلوچی لبزانک ءَ شاعر ءُ ازمکار نہ بوتگ انت۔ المی ءِ صورت ءَ روبرکتی بلوچی ءَ بازیں شاعر ءُ ازمکار بوتگ انت، بلے تاریخی صورت ءَ ہمے وہد ءِ لبزانک سرجم ءَ ریکارڈ کنگ ءُ پہریزگ ءَ زبہر بوتگ۔ ءُ ہمے پیما اے ہم المی نہ انت کہ جام درک ءِ وہد ءَ ماں رودرتکی بلوچی ءَ جام درک ءَ ابید دگہ کس نہ بوتگ۔ اژدری ئیں صورت ءَ ہر دو دمگانی تہا دگہ بازیں شاعر ءُ ازمکار بوتگ انت، بلے گپ ہما انت کہ تاریخی صورت ءَ ہمے وہد ءِ تہا ہر دو دمگانی لبزانک پہریزگ ءُ آؤکیں اوبادگاں رسینگ نہ بوتگ۔ سیمی دور۔ بلوچی لبزانک ءِ سیمی دور ماں بلوچستان ءَ پرنگیانی آہگ ءُ ایشانی قبضہ گیری ءَ پد بنا بیتیں۔ اے دور اصل ءَ بلوچ ریاست ءِ زوال ءِ تاریخ انت۔ میر مہراب خان ءِ شہادت ءَ نہ ایوکا بلوچ ءِ ریاست پرنگیانی قبضہ گیری ءُ پندلانی سوب ءَ پرشت ءُ پروش ءِ آماچ بوتگ، بلکیں بلوچ گلزمین دمگانی تہا بہر ءُ بانگ کنگ بوتگ۔ اے بہر ءُ بانگ ءِ مستریں سوب پرنگیانی ہلاپ ءَ بلوچ راج ءِ گہگیری ءُ مزاحمت ءَ را نزور کنگ ات، تانکہ بلوچ راج مچکائیں صورت ءَ پرنگی سرکار ءِ پندلانی دیم ءَ سر چست مہ کنت۔ اگاں چہ دومی نیمگ ءَ اے بلاہیں راستی کہ بلوچ راج کسان کسانیں ٹکرانی صورت ءَ 1839 ءَ بگر تاں 1918 ءَ کم ءُ گیش تاں 80 سال ءَ گوں پرنگیاں میڑ ءُ دعوا ءَ بوتگ، بلے پرنگیانی ہلاپ ءَ مچکائیں صورت ءَ بلاہیں مزاحمتے پمیشکا دیما نیاتکگ کہ یکے و پرنگیاں بلوچانی نزور کنگ ءِ ہاترا بلوچ گلزمین ءَ را بہر ءُ بانگ کتگ ءُ دومی پرنگیاں نہ ایوکا بازیں وترودیں سردار پہ بہا زرتگ انت، بلکیں نوکیں سردار، ٹکری، میر ءُ مستر ودی کتگ انت ءُ اشان بلاہیں لب ءُ تما، زر ءُ جاگیر ءُ ایندگہ مالی ءُ انتظامی واک ءُ اختیار ہم دئیگ بوتگ انت، تانکہ بلوچ مچکائیں صورت ءَ پراہاں بیہارے جوڑ مہ بنت۔ قبضہ گیری ءَ پد پرنگیاں شالکوٹ اردی ہنکین ءِ صورت ءَ وتی بیس کیمپ ٹاہینت۔ چریشی ءِ سبب ءَ بلوچ ریاست ءِ بنجاہ کلات کہ وہدے ءَ مزنیں ارزشت ءُ بستارے ءِ واہند ات ءُ مالی، بیپاری ءُ گزرانی سرپرانی بنجاہ ات، نزور بوان ءَ شتگ ءُ مدان مدان ءَ شالکوٹ بلاہیں شہر ءُ بیپاری بنجاہے ءِ صورت ءَ دیما اتکگ۔ 1877 ءَ پرنگیانی آیگ ءُ قبضہ گیری ءَ چہ ساری شالکوٹ ءِ ارزشت چہ یک کسانیں پٹے ءَ گیش نہ ات ءُ ادا ہاسیں آبادی نیست ات، بید چہ شاہوانی ءُ کانسی مہلوک ءِ لہتے کلگ ءُ میتگاں۔ اے یک ویرانیں جاگہے ات، بلے چہ پرنگیانی قبضہ گیری ءَ پد اے جاگہ مدان مدان ءَ یک حسابے ءَ انتظامی، مالی، گزرانی ءُ بیپاری بنجاہے جوڑ بوتگ۔ چریشی ءِ سوب ءَ کلات ءِ بستار ءُ ارزشت روچ پہ روچ کم بوان بوت ءُ بلوچانی واک ءُ اختیار پہکا نزور بوتگ۔ بلے اے دلپروشیں جاورحال ءِ درگت ءَ بلوچ راج ءِ زانتکاریں شاعراں نہ ایوک ءَ پگری صورت ءَ اے کنڈ پر کتگ، بلکیں آہاں اے پگری زراب تاں آخر ءَ برجاہ داشت ءُ چاکری ءِ وہد ءَ پد بلوچی شاعری ءَ یکبرے پدا مزاحمتی مانترے زرت ءُ اے مانتر پگری صورت ءَ بلا شک چہ چاکری دور ءِ نسبت ءَ زیات بامقصد ءُ شایگان تر ات ءُ ایشی ءِ توکا مچکاہیں بلوچ راج ءِ راجی ءُ تاریخی سنچ چو روژناہیں روچ ءَ درا ءُ پدر گندگ بیت۔ اے درگت ءَ رحم علی مری، گدو مری ءُ ملا مزار بنگلزئی ءِ کرد لک ستا کرزیت کہ آیاں بلوچ راج ءِ پگری راہشونی ءُ بومیائی کتگ۔ اے دور ءِ شاعرانی تہا مست توکلی، چگہ بزدار ءُ ایندگہ بازیں شاعر وتی وہد ءِ نامداریں شاعر اتنت۔ فرنگی قبضہ گیری ءِ ہلاپ ءَ یکے و اے دور بلاہیں مزاحمتی شاعری ءَ اتک و دومی نیمگا وہدے کہ مشنری سرپرانی سوبا ماں 1815 ء اول سرا انجیل ء رجانک ماں بلوچی ء کنگ بوتگ و رندا یوحنا ء بازیں رجانک بلوچی ء بوتگ انت، گڑا مولانا محمد فاضل درخانی ء پیمیں زانتکار و زبان دوستیں بالادے وتی ایدگہ ہمکاراں گوں دیما اتک کہ آیاں عیسائیت ء آرا ماں بلوچی ء کسان و مزنیں 91 کتاب نبشتہ کتگ و چاپ کتگ انت۔ بلوچی ء ابید چہ 200 ء گیش کتاب ماں براہوئی و لہتے کتاب عربی، فارسی، اردو و سندھی ء ہم نبیسگ و چاپ کنگ بوتگ انت۔ اگاں چہ اے تیوگیں لبزانک دینی و مذہبی ات، بلے اے جنز ء اولی وار بلوچی ردانک ء را یک مہر و محکمیں بنیاتے بخشت۔ بلے بژنی گپ اش انت کہ اے محکمیں دور و روایت بلوچ راج ء پدمنتگی و ناوانندگی ء سوب ء یک زمزیلے ء صورت ء تاں آؤکیں اوبادگاں رسینگ نہ بوتگ۔ درخانی مدرسہ ء اے تیوگیں لبزانک رودرتکی بلوچی ء تہا نبیسگ بوتگ و یک اعتبارے ء اوتمان کلمتی و کمالان گچکی ء پد ہمے زرمبشت ء عربی و فارسی گونگیں نبشتہ وڑ ء بنشت ایر کتگ۔ بلے ناوانندگی و پدمنتگی ء سوب ء ہمے سلسلہ تاں دیر ء برجاہ دارگ نہ بوتگ۔ چارمی دور، بزاں نوکیں دور۔ بلوچی لبزانک ء چارمی دور چہ پاکستان ء ٹاہگ ء لہتے سال پیسر بنا بیت و بلوچی لبزانک و ربیدگی زرمبشت بزاں لٹریری اینڈ کلچرل موومنٹ ء سروک و سرخیل میر گل خان نصیر انت کہ آئی ء اولی برا بلوچی شاعری ء را وہد ء لوٹ و گزرانی مطابق ء یک نوکیں پگری سنچے بخشات و بلوچی ردانک ء دیمروی ء درگت ء واجہ خیر محمد ندوی ہما اولی زانتکار، زبان دوست و راج دوستیں بالاد انت کہ آئی ء 1951 ء اومان ء نام ء یک بلوچی تاکبندے دیما آورت کہ چریشی ء سوب ء اولی برا بلوچ وانندہانی دلگوش ردانک ء نیمگ ء گور بوت و مولانا خیر محمد ندوی ء پد واجہ آزات جمالدینی ء 1956 ء چہ کراچی ء ماہتاک بلوچی بنا کت و اے ہر دوئیں مزن سنچیں بالادانی سوب ء ورناہیں بلوچ وانندہاں بلوچی زبان و لبزانک ء دیمروی ء درگت ء وتی سرین بست انت و رندا یک پرمڈائیں کاروانے ء صورت ء بلوچی لبزانک ء وتی دائمی و نمیرانیں نقش گیشینتگ انت۔ ہمے کاروان ء تہا رودرتکی و روبرکتی ہر دوئیں دمگانی زانتکار ہوار اتنت کہ اے دور ء تہا یکیں وہد ء یک جنزے ء صورت ء دو بلاہیں لبزانکی و پگری بنجاہ کراچی و شالکوٹ گندگ بنت۔ کراچی ء لبزانکی و پگری گل ء سروکی ء مولانا خیر محمد ندوی، محمد حسین عاجز، سید ظہور شاہ ہاشمی، ماسٹر محمد حسن تاج، احمد ظہیر، جمعہ خان، اکبر بارکزئی، رسول بخش شاہین، قاضی عبدالرحیم صابر و ایدگہ زبان دوست کنگا اتنت۔ وہدے کہ شالکوٹ ء پگری و لبزانکی گل ء سروکی ء میر گل خان نصیر، عبداللہ جان جمالدینی، شیر محمد مری، محمد حسین عنقا، عبدالکریم شورش، ملک محمد پناہ و ایدگہ لبزانت کنگا اتنت۔ چہ اومان و مہتاک بلوچی ء پد وہدے کہ ماں شالکوٹ ء 961 ء سرکاری دزچیری ء بلوچی الس ء چاپ و شنگ کنگ بنا بوت، ایشی اولی شونکار واجہ امان اللہ گچکی ات و رند ء واجہ حکیم بلوچ و صورت خان مری ء پیمیں زانتکار ایشی ء شونکار بوتنت۔ گڑا اے دور ء بے حسابیں لبزانت، شاعر، آزمانکار و پٹ و پولکار دیم ء اتکنت کہ چریشانی لبزانکی جہدانی برکت ء بلوچی لبزانک ء را نوکیں پگری گشادی و اجگی رست۔ الس ء بناکاری ء گوں ہور ہمے سال ء سرکار ء کمک ء گوں بلوچی اکیڈمی کوئٹہ ء بنشت ایر کنگ بوت۔ چریشی ء ساری 958 ء واجہ جمعہ خان و اکبر بارکزئی و ایندگہ سنگتانی جہد و کوشستانی سوب ء کراچی ء ہم بلوچی اکیڈمی ء نام ء کارگلے اڈ کنگ بوتگ ات۔ بلے بلوچی اکیڈمی ء بناکاری ء سوب ء بلوچی زبان و لبزانک ء دوزواہاں بلاہیں دلبڈی و دلجمی رست و آیاناں بلوچی زبان و لبزانک ء دیمروی ء ہاترا وتی جہد تیزتر کتنت۔ اے دور ء ما گندیں کہ لبزانک ء ہر تک و پہنات ء سرا گوں جنگی بنیاتاں کار کنگ بوتگ۔ ماں بلوچی ء دستونک ء دود و روایت ء را مہر و محکم کنگ ء ابید لچہ، آزات لچہ، آزمانک، نگد، کسمانک، تژن و بچکند و ایدگہ تہرانی درگت ء نوکیں پگری سنچے دیما ات۔ پٹ و پول ء درگت ء گیدی کسہ، گیدی سوت، بتل و گالریچ، چاچ و بند، بلوچ تاریخ، زبان ء بنزہ و نبشتہ ء راہبند ء باروا دلجمیں و الکاپیں وڑیا گوں کار بندگ بوت۔ رودرتکی لبزانت، شاعر، پٹ و پولکارانی تہا واجہ شیر محمد مری، سردار خان گشکوری، جسٹس خدابخش مری، ملک محمد پناہ، صورت خان مری، واجہ عبدالرحمن، محمد حیات مری، پیرل زبیرانی، گلزار خان مری، مومن بزدار، فیض محمد مری، میر محمد بخش لہڑی، محمد حسین عنقا، پروفیسر عزیز بگٹی، دلوش بگٹی، ڈاکٹر نیک بزدار، ملک محمد رمضان و ایندگہ بازیں لبزانتانی جہد گوں رژنائیں حرفاں نویسگ کرزنت۔ چوناہا ایشی تہا ہچ شکے نیست کہ 50 ءِ دہک ءِ لبزانکی و ربیدگی جنزا بلوچستان ءِ ہمک کنڈ و میتگ و دمگاں زبان و لبزانک ءِ ردا انچشیں ہدوناکی و دلمانگی ودی کت کہ چریشی سببا بلوچی زبان و لبزانک ءِ دیمروی ءِ درگتا سرپدیں و محکمیں بنیاتاں کار کنگ بوت۔ مکران، کراچی و شالکوٹ ءَ بازیں لبزانکی گل اڈ کنگ بوتگ انت و آؤکیں وہداں بازیں تاکبند ہم در کنگ بوت۔ بلے دومی نیمگ ءَ بژنی گپ اش انت کہ ماں رودراتکی بلوچستان ءِ لبزانت و شاعر و پٹ و پولکاراناں چہ وتی ذاتی بستار ءَ ابید مچکائیں صورت ءَ گوں رہبندیں و الکاپیں وڑے ءَ ماں رودراتکی دمگانی تہا لبزانکی گل کاری یا لبزانکی کارگلے دیما نہ آورتگ و نہ کہ بلوچی تاکبندے در کتگ۔ چریشی سوب ءَ رودراتکی بلوچستان ءَ لبزانکی و ربیدگی جنز ءِ اثرات یکشلیں و رہبندیں گوناپے ءِ زورگ ءَ سوبین نہ بوتگ۔ یا دومی لبزانی تہا چوش گوشگ بوت کنت کہ بلوچی زبان و لبزانک ءِ دیمروی ءِ ہاترا ہما جہد و کوشست کہ روبرکتی بلوچستان و کراچی ءَ ردیں و یکشلیں صورتے ءَ برجاہ دارگ بوتگ انت، بلے رودراتکی بلوچستان ءِ تہا چوشیں ارزشت کرزیں و دلجمیں جہدے کنگ نہ بوتگ۔ پمیشکا بازیں جاگہاں چوش کہ نصیر آباد، سبی ڈویژن و سلیمان کوہ ءِ دور پندیں دمگانی تہا سندھی، جدگالی و سرائیکی پیمیں ہمساہگیں زبانانی اثرات روچ پہ روچ بلوچی زبان ءَ نہ ایوک ءَ پولنگ کنگ ءَ انت، بلکیں ترس اش انت کہ ہمے ہمساہگیں زبانانی اثرات آؤکیں وہداں بلکیں بلوچی ءَ گیشتر بے واک و نزورتر بکن انت۔ اگاں چہ رودراتکی زبان زانت، لبزانت، پٹ و پولکارانی لبزانکی و علمی بالاد و آیانی سسا ساچی کرد ہچ پیمیں ستا و توسیپ ءِ محتاج نہ انت۔ و ماں رودراتکی بلوچستان ءَ انچشیں مزنیں زانتکار و علمی بالاد اتکگ انت کہ چوکہ ماں روبرکتی بلوچستان ءَ گندگ بنت، بلے چوش کہ روبرکتی لبزانکی کماشاں وتی وتی جہد ءِ برورد ورنائیں اوبادگاں سپارتگ انت و رژنا بانداتیں لبزانکی تسلسل ءَ را آیاناں پروشگ و سندگ ءَ نئیشت و لبزانکی گلکاری ءِ صورت ءَ ہمے سلسلہ ءَ را برجاہ داشت۔ بلے رودراتکی بلوچستان ءِ لبزانت و لبزانکی کماش و زانتکار لبزانکی گلکاری ءِ سنچ و ایشی ءِ ارزشت ءَ زبہر گندگ بنت۔ آہاں وتی ہلکہ و دمگانی تہا چشیں لبزانکی بنشتے ایر نہ کرت و نیکہ چہ وتی ہلکہاں بلوچی تاکبندے در کت کہ چریشی ءَ ورنائیں اوبادگاں سکین و دلبڈی برستیں و ہمے لبزانکی دود و ربیت و ایشی ءِ برورد نوکیں اوبادگاں سر بوتیں۔ ادا بژن ءِ دومی ہبر اش انت، چو کہ وہدے ءَ ماں وہدے ءَ رودراتکی بلوچی ءَ مزن سنچیں بالاد ودی بوتگ انت، بلے مرچاں ہما کچ و سند ءِ زانتکار نہ گواہیت۔ اگاں چہ اے جیڑہ ءَ روبرکتی بلوچی ءَ ہم گندگ بیت کہ 60 و 70 ءِ دہکاں ہما زانتکاراں کہ بلوچی لبزانک گوں وتی پگر ءَ براہدار و شاہگان تر کتگ ات، ہما سند ءِ لبزانکی بالاد روبرکتی بلوچی ءَ ہم گندگ نہ بیت۔ بلے پدا ہم دلجمی ءِ گپ اش انت کہ روبرکتی زانتکاراں بہرحال وتی پگری میراث نوکیں اوبادگاں رسینت و نوں اے نوکیں ورناہانی ہمت و تمردی انت کہ آ اے گرانیں بار ءَ باریں چون منزلے و آپسرے ءَ رسین انت۔ منی ہیال ءَ تاں مزنیں حدے ءَ روبرکتی ورناہیں لبزانت اے درگت ءَ سوبین گندگ بنت۔ ماں مکران ءَ بازیں لبزانکی گل، کارگل، تاکبند و بلوچی زبان و لبزانک ءِ بارو ءَ ہمک سال ءَ بازیں کتابانی چاپ و شنگ کنگ، لبزانک و ربیدگی مراگشانی برجاہ دارگ و لبزانکی دیوان و بحث و ترانانی جم کنگ درس اے چیز ءِ شاہدی ءَ دئینت کہ مکران ءِ لبزانت وتی راجی ڈبہ و ذمہ واریاں شری ءِ سرا سرپد انت و بلوچی زبان و لبزانک ءِ نہ ایوکا پہریز و رکینگ، بلکیں الکاپیں وڑے ءَ گوں ایشی ءِ دیمروی ءِ جہداں دزگلائش انت۔ رکشان ءِ دمگ کہ واجہ میر گل خان نصیر، میر عاقل خان مینگل، آزات جمالدینی، واجہ عبداللہ جان جمالدینی و ایندگہ لبزانکی و سیاسی سروکانی برکت ءَ نامدار انت، ادا ہم تاں حدے ءَ کار بوگ ءَ انت، بلے باید انت کہ ہمے جہد مزنیں سند و الکاپیں وڑے ءَ کنگ بہ بنت، تانکہ بلوچی زبان و لبزانک ءَ نوکیں زندے دز بکپیت۔ کراچی کہ واجہ مولانا خیر محمد ندوی، سید ظہور شاہ ہاشمی، اکبر بارکزئی، مراد ساحر، احمد زہیر، واجہ جمعہ خان، محمد حسین عاجز، قاضی عبدالرحیم صابر، محمد بیگل و سید ظہور شاہ ہاشمی اکیڈمی ءِ کاردارانی و رندا شہید پروفیسر صبا دشتیاری ءِ جہدانی برکت ءَ سید ریفرنس لائبریری یک درپشناکیں استالے ءِ پیما گروشک دئیگا انت۔ و ایشی ءِ برانزانی برکت ءَ کراچی یک شریں صورت ءَ پگری بنجاہے ءِ بستار ءَ نہ ایوکا وتی ارزشت ءَ برجاہ دارگا انت، بلکیں بومیائی و راہشونی ءِ کرد ءَ پیش دارگا انت۔ اگاں چہ سلیمان کوہ ءَ ماں 80 ءِ دہک ءَ گروک ءِ نام ءَ یک لبزانکی گلے ٹاہینگ بوتگ و ادبی گل گروک ءِ دزچیری ءَ بازیں لبزانکی مراگش و دیوان ہم جم کنگ بوتگ انت۔ و سلیمان کوہ ءِ نامداریں شاعر چگا بزدار ءِ پگر و ازم ءِ باروا یاتانی تاک ءِ نامیں یک کتابے ہم چاپ کنگ بوتگ۔ اے لبزانکی گل ءِ بنکی مول ءُ مراد اش ات کہ ماں سلیمان کوہ ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمرئی ءِ درگت ءَ رہبندیں صورتے ءَ کار بندگ بہ بیت، تانکہ نوکیں اوبادگاناں وتی ماتی زبان ءِ ارزشت ءُ ایشی ءِ پہریزگ ءِ درگت ءَ سنچے ودی کنگ بہ بیت۔ بلے اے لبزانکی گل ہم وہد ءِ گوزگ ءَ گوں نزور بوت ءُ رند ءَ سرجم ءَ اوشت ءِ آماچ بوت۔ بلے پدا ہم سلیمان کوہ ءِ تہا بلوچی شاعری ءِ دود ءُ ربیت سک محکم گندگ بیت۔ بازیں شاعر ءُ لبزانت ذاتی صورت ءَ لبزانکی کاراں دزگلائش انت، بلے اے سر ءُ پرانی بوگ ءِ باوجود رودرتکی بلوچی ءِ لبزانکی جاورحال دلجمیں گوناپے ءِ واہند نہ انت۔ بزدار ڈیھ ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمرئی ءِ درگت ءَ مومن بزدار، اسحاق ساجد بزدار ءِ جہد ءُ بلوچی زبان ءُ لبزانک ءَ گوں ہردوکانی ہدوکی بہ گیرام ءُ شموشگ نہ بنت۔ بلاشبہ اے دوئیں زانتکاراں نہ ایوکا بلوچی شاعری ءَ را نوکیں پگری ءُ ازمی جہتے بکشات، بلکیں اے چاگرد ءِ لبزانک ءَ را ماں بلوچ راجی سند ءَ دچار ءُ ہمگرنچ کنائینت۔ چریشاں ابید بزدار ءُ قیصرانی ڈیھ ءِ شاعر ءُ لبزانتانی تہا اللہ بخش بزدار، غلام قادر بزدار، سلطان نعیم قیصرانی، واحد قیصرانی، امیر احمد، جمادار ہدامرزی، کریم بخش بزدار، سلام چاکری، غلام نبی بزدار، غلام قاسم مجاہد قیصرانی، نور بخش بزدار، سید خان بزدار، غوث بخش دزکانی بزدار ءُ مزاری ڈیھ ءِ سعید مزاری ءُ ایندگہ لبزانتانی جہد ستا کرز انت۔ ءُ انچوش چہ مری کوہستان ءَ ڈاکٹر شاہ محمد مری، صادق مری ءُ بگٹی ڈیھ ءَ دلوش بگٹی، مندوست بگٹی ءُ سراج بگٹی بلوچی ءِ پڑ ءَ بلاہیں کردے پیش دارگ ءَ انت۔ روبرکتی ءُ رودرتکی لبزانکی جاورحال ءِ وت ماں وتی چار ءُ تپاس ءِ درگت ءَ اے نبشتانک بنکی صورت ءَ یک انچوشیں چمشانکے کہ ایشی ءِ تہا بازیں لبزانکی سر ءُ پر ءُ لبزانتانی کار ءُ کرد گوں سرجمیں ءُ الکاپیں وڑے ءَ دیما آرگ نہ بوتگ انت ءُ نیکہ چوشیں گونڈیں نبشتانک ءِ تہا ایشی ءِ گیش ءُ گیوار بوت کنت، بلے ایشی ءِ تہا ایوکا مچکائیں صورت ءَ عمومی بزاں لس جاورحال ءِ سرا بحث ءُ تران کنگ بوتگ، بلے گڈسرا بلوچی زبان ءُ لبزانک ءِ باروا ارزشت کرزیں جست یا بگوش ئے جیڑہ اش انت کہ چہ سید ہاشمی ءِ گیشینتگیں گالبنداں بگر تاں مروچی وہد ماں وہد کارمرز بوؤکیں وڑ وڑیں گالبند بزاں ٹرمز ءُ نوکیں لبزکاری کہ ماں بلوچی ءَ دیما آرگ بوتگ انت ءُ بوہگا انت یا کارپس پلاننگ ءِ ہوالگاں گوں بلوچی ءِ نوکیں لبزانکی گوناپی ءِ جہت ءَ آ جہد بوہگا انت، لس صورت ءَ ماں مہلوک ءَ اشانی تالانی ءُ پجاری اہمیں جستے ہم است ءُ بستار کرزیں جیڑہ ئے ہم، چو کہ صورت خان مری ءَ ماں نثار احمد ءِ آزمانکانی کتاب بے زبانیں کشک ءِ پیشگال ءِ تہا ہمے نیمگ ءَ اشارہ کتگ ات کہ ما بلوچی ءَ را تاں روش ءِ مرشی بولی حد ءَ داشتہ، مندی گون انت گوں۔ ما زبان ءَ سید ءَ آڑت نہ کتگ۔ ہر یک بولی ءَ نوشتہ انت۔ پہ شغرب ءَ مغرب ءِ سرپد بیگ چوش ارزان نہ انت۔ دومی ویل اش انت رسم الخط نیست انت ءُ سیمی لفظانی جوڑ کنگ ءِ کارخانہ ءُ فیکٹری لوگ لوگ ءَ بتکی انت۔ ظاہر انت کہ اے جیڑہ تاں آ وہد ءَ الما مانیت تاں وہدے کہ بلوچی ءِ وتی الیکٹرانک پرنٹ میڈیا ءَ مہ بیت ءُ بلوچی زبان مچکائیں صورت ءَ یک ہوریں بلوچی ءِ بزاں کامن بلوچی دروشمے مہ زوریت۔ ادا یک دگہ جستے ہم کئیت انت، چوناہا اے ہر دو جست جتائیں ءُ سرجمیں ریس ءُ پریسے لوٹ انت کہ آ پہ زانتکارانی ءُ بلوچ راج ءِ دوزواہانی ہاترا یک نیمگے ءَ بلاہیں مانہے ءُ دومی نیمگ ءَ بیہارے داریت۔ چو کہ تاریخی صورت ءَ اگاں چارگ ءُ ٹپاسگ بہ بی، گڑا تاں ایرانی بلوچستان ءَ بگر تاں سندھ دریا ءِ آخری سیمسراں ءُ ماں اوگانستان ءِ بلوچ دمگاں بگر تاں ترکمانستان ءَ بلوچانی قدیمی ءُ آیانی لڈ ءُ بار ءِ قصہ ءُ چاکری وہد ءُ نوبتانی شاعری، حمل ءِ جیئند ءِ تاریخی کرد ءُ بازیں کوہنیں مہری ءُ جنگی داستان ءُ واقعہ یکیں صورت ءَ تیوگیں بلوچ استمان ءِ ذہن ءُ دل ءَ نقش انت۔ حالانکہ ماں آ وہد ءَ مرچیگیں وہد ءِ نسبت ءَ نہ روا ءِ نوکیں آسراتی است ات ءُ نیکہ مرچیگیں دور ءِ الیکٹرانک ءُ پرنٹ میڈیا ءِ است ات۔ سواری ءِ ذریعہ ایوکا اشتر، اسپ یا پند ات ءُ ایرانی بلوچستان ءَ بگر تاں سلیمانی کوہ ءِ آخری سیمسراں ہزاراں میلانی راہ ات، بلے پدا ہم آ وہد ءِ ہمک تاریخ، ویل ءُ واقعہ ہمک بلوچ جاگہ ءَ، ہمک بلوچ ہنکین ءُ میتگ ءُ کلگ ءَ یکیں صورت ءَ شنگ ءُ تالان ات۔ بزاں ایشی ءِ مانا ءُ مراد ہمیش ات کہ اینکس ڈیھ دوری ءُ دورپندی ءُ شنگ شانگی ءِ باوجود تیوگیں بلوچ راج بستار ءَ یک بنجاہی بزاں نیوکلیس ءِ واہند اتنت ءُ ہمک جاگہ گوں دومی جاگہ ہمگرنچ ءُ ہمک میتگ گوں دومی میتگ ءَ بندوک ات۔ بلے مرچیگیں وہد ءِ نوکتریں آسراتیانی باوجود رودرتکی ءُ روبرکتی بلوچستان ءِ تہا ہما ہمگرنچی کہ آ زبان ءُ لبزانک ءِ اعتبار ءَ بہ بیت یا راجمانی ءُ دودمانی اعتبار ءَ بہ بیت، پرچا گندگ نہ بیت انت؟ چوناہا ایشی ءِ بازیں سوب ءُ علت بوت کن انت کہ اے اژدری ئیں صورت ءَ گیش ءُ گیوار کنگ لوٹ انت ءُ بلوچ راج ءَ را یک برے پدا ہما نیوکلیس ءِ گرد ءَ جم کنگ ءُ نز آرگ لوٹیت تانکہ زبان ءُ لبزانک، سیاست ءُ زند ءِ ہمک تک ءُ پہنات ہوریں دروشمے ءِ واہند بہ بیت۔ کتاب بلوچی ردانک ءِ نوکیں سفر، پٹ ءُ پولکار طاہر حکیم بلوچ، چاپ ءُ شنگ بلوچی لبزانکی دیوان، کوئٹہ، سال 2013۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔